شماره و بانک ملی ترکستان طبقه تمام نظامی طبق نقشه تصویب شده راهکار دستوری اجرای پرزیدنت جمهوری ترکستان در موقع تشکیل و گزاراندن نشست‌های مطبوعاتی امروز در بانک ملی ترکستان نشستی مطبوعاتی با نمایندگان روزهای اخبار عامه برگزار می‌گردد. Assalamu alaikum, امیران اسلامی هستم، خبرنگار SSL. در سال 2025 چقدر سابقه‌های طلا فروخته شد و سابقه‌های طلا فروخته شد و آنها را کیها خریدند؟ شخصان یوریدیکی یا اینکه آدمان عادی؟ اگر که گیره خرید و مبلغی دوست دارد 24 میلیون سومانی یا که برابر با 200 کیلو از جمله اهالی خریده شد. در همین حکومت مختلف میتونم خرید بیسمشو شخصی خرید بیسمشو شخصی بوده اساسا خرید از جمله اهالی یعنی شخصانی بوده و برآورده شده است در اینجا و اینم یکی از درجه همون وظیفه بزرگی که جنبوری میکنن وابسته و دسترس کردن همین و برای خریداری گرمان که مشکلی نیست. در سال 2025 خرید 100 کیلو شد بود در سال 2026 با نظر داشته کنید که بعضا شورای رو براز مدرس داریم از جمله یکی از مسائلی که هست براز مدرن تجهیزاتی مخصوص برای فروش طلا چه که هست بانکمت هست طلا و بانکمت تجهیزاتی مخصوصی خودم رفتن بیشتر بانک رفتن میروی خزینه بانک ملی رفتن از تجهیزات مخصوص گرانی دسترسی سریعتر رو خریدن میتوانند و امیدواریم در سال 26 برای کاری تجهیزات رو و دسترسی بیشتر دسترسی زیادتر و سریعتر رو از جمله اهالی میبریم. Первый вопрос традиционный, во-первых, денежные массы, мы уже привыкли к нему. И второй вопрос, были ли в прошлом году случаи блокирования денежных переводов и транзакций по подозрению финансирования терроризма и экстремизма? Спасибо. Ответьте, пожалуйста, на русском языке. Ну, если честно сказать, были случаи, сейчас блокирование по части финансирования терроризма надо уточнить, потому что там есть определенные, как я сказал, требования. Если блокированы были, то идет работа над этими транзакциями, потому что в последнее время, если взять, то с учетом того, что IT развивается, да, случаи мошенничества происходит вокруг, и есть некоторые случаи, которые блокируют определенную сумму или определенную карту, блокируют, потом ведется работа над этим, откуда сумма пришла, куда идет, и дальше будет департамент работает над такими случаями, есть. А насчет объема денежной массы, по последним данным, на конец 2025 года денежная масса 57,7
целых 8,8 миллиарда сумм, что идет увеличение на где-то 26%. На сравнение 2024 года. Извините, мне очень интересно ваше мнение, как финансиста, это не связано с банком. Как вы считаете, биткоины легализованы в Таджикистане или нет? Уже на официальном уровне. Спасибо. Не помешает Вопрос, идите спросите каждого работника Центрального банка, они скажут нет. Они скажут нет. Есть определенные требования, определенные части по работе Центрального банка, биткоин или криптовалюта негативно влияет на эффективность работы Центрального банка. پیشرفت بزرگی تکنولوژی و خدماتی و توسعه تکنولوژی ذهنی صنعی در جهان موجود تقاضا می‌کنه که در این دستاوردها در همون سامانه استفاده کردن. بانک میتونن در این سمت شده. برای سوال طرفدار وزارت که در بیان کشوری منظم ملت شدن و برای هر یک ساحه چی اقتصادی باشد چی اجتماعی باشد وظیفه‌های مهم هستند و باید همه اینو در این سمت کاربری کنیم. در ایام اخیران یکی از سمت‌های مهمی که پیدا کرده شده این وظیفه‌های رو در سمت وظیفه‌های رو این رقم کنیم و استفاده ذهنی صنعی شکل که همه اینو می‌بینیم با نظرداشت رشد تکنولوژی و اطلاعاتی حاضر اینها کم صحبت‌های بانک‌ها می‌باشند که از تکنولوژی اطلاعاتی استفاده ندارند. وقتی استفاده تکنولوژی اطلاعاتی برای مانده می‌شود بعد هم معلومات یا معلومات‌ها و جمع‌آوری کرده می‌شوند از استفاده چنین معلومات‌ها ذهن صنعی گفته یک روندی نمی‌گه برای ذهن صنعی استفاده می‌برد معلومات‌های ما جایگزین می‌کند. روندی رقم اکنامی اگر که در نظام بانکی گیریم عبادت‌های غیرنقدی چیزی در ویدیو مواد قید کرده شده بود قید کرده شد همینه الکترونی استفاده پرداختی و مراتب زیاد شدن پرداخت‌های غیرنقدی و دیگر انفرادهایی که هست یعنی همه همین در روند راه کردن اکنامی و عملیات است. در سمتی کار و فعالیت بانک ملی گیریم یک ویدیو نواری که ما کردیم و سرنشین رسوندیم همین از کاربری بانک ملی در سمت رقم اکنامی باشد. دوره گرفتی تمام معلومات بین ویدیوی ساختاری ما توسط پست‌های الکترونیک توسط پست‌های موسیقی برآورده می‌شود. کوشش کرده استفاده که گردش کاغذ کمتر شود همین برای بعضی موارد که مثلا جدول که این معلومات کرده می‌شود و علاوه بر این گردش حسابات و حساب‌رس‌های بین بانک ملی تاجیکستان و دیگر تشکیلات خرجی خودمون کاربری کرده استفاده و مسئله تأسیس یک پرتری علاقیده برای تمام حسابات‌ها توسط پرتر مذکور حرکت الکترونیکی در فضای رقمی پیشنهاد کرده شود. ذهن صنعی گفتیم ذهن صنعی معلومات رو گرفته کاربری می‌کند بررسی می‌کند و بهره‌گذاری می‌کند در حوزه یک روند در هنگام خرجگی در تشکیلات خرجی برای مانده شده است. اگر که ما در مجموع گیریم 42%
ნებურსა მონქიდილი კაშილოთი ხაზე არის ხარჯი ნებურსა თავასუთი ბარმომაჰოი ალოვიდეი სკორინგი იქას ასამოისი უდაბუდა ба қарз додан омадаро карофал инас як равандики аз истифодаи зеҳнисунӣ раванди рақамикунӣ дар чӣ мумкин меёфтишон ва чӣ дар низоми мумкин гузорида шудааст як маълумоти кӯтоҳ дар оянда метавон ҳозир истифодаи масалан QR рамсовам як раванди рақамикунӣ ҳаст баъдан шерки ҳамаи хабар додем бо истифода аз смарт гаджетҳое ки ҳаст телефонҳои мобилӣ ҳангоми пайваст шудан ба Google Pay ва ёки смарт соатҳо метавонем бе истифодаи то танҳо як истифода аз телефони мобилӣ пардохти ин он хизматрасониро баромад ҳамаи ҳамин як раванди рақамикунӣ раванди истифодаи зеҳнисунӣ дар ин он самт